دوواره خوداوند بر ایبراهیم آشکار بوسته، وختی کی اون پیله درختأنٚ بلوطٚ نزدیکی خیمه بزه بو. ایبراهیم زواله‌یٚ زور خو خیمه درٚ سر نیشته بو. هوطو کی خو سرَ بوجور ببرده، بیده کی سه تا مرد اونٚ چشمٚ جلو بپا ایسه‌ییدی. ای سرور، اگه من موردٚ لطفٚ تو قرار بیگیفتم، از تی بنده ورجه نوأشون. ولی ایپچه آب شیمی پا شوستنٚ ره بأورید و درختٚ زیر استراحت بوکونید. شمره ایتأ لقمه نان بأورم کی قوت بیگیرید، چونکی هنٚ وسی شیمی گذر شیمی بنده ورجه دکفته. هرچی بوگفتی انجام بدن. زو باش، سه پیمانه آردٚ خوب اوسن، خمیر بیگیر، چندتأ نان بپز. خودشم بدوسته بوشو از گاوأنٚ گله دورون ایتأ مانده‌یٚ خوب اوسده، ببرده خو نوکرَ فده کی اونَ زود چأکونه. خامه‌یٚ شیر و خوراکٚ گوشتَ بأورده بنه اوشأنٚ جلو. تی زن سارا کویه ایسه؟ اویه خیمه دورون ایسه. ایتأ از اوشأن بوگفته: بدأن سالٚ دیگر ها وخت کی وأگردم تی ورجه، تی زن سارا ایتأ پسر دأره. سارا کی خیمه درٚ سر ایسه‌بو ایشنوستی. خیمه اوشأنٚ پوشتٚ سر برپا بو. ایبراهیم و سارا پیر و سالمند بید. سارا سن از زای آوردن بوگذشته بو. هسه که پیرا بوستم، می آقایم پیرا بوسته، با از عشق بچشیم؟ پس خوداوند ایبراهیمَ بوگفته: چره سارا خنده بوکوده بوگفته، هسه که پیرا بوستم راس‌راسی زایدأرَ بم؟ کاری ایسه که خوداره سخت ببه؟ سالٚ دیگر سرٚ وخت وأگردم أیم تی ورجه کی سارا پسری دأره. سارا بترسه بوگفته: نه، من که خنده نوکودم. چره، تو خنده بوکودی. وختی او مردأن ویریشتیدی کی بیشید سدوم، ایبراهیم بوشو کی اوشأنَ بدرقه بوکونه. خوداوند بوگفته: و ا کاریا که من کودن درم، ایبراهیمٚ جا جیگا بدم، چره کی من اونَ انتخاب بوکودم کی اون خو خانواده و خو زاکأنَ فرمان بده کی بعد از خودش خوداوندٚ رأیَ هموار بدأریدی و راستی و عدالتَ بجا بأورید. به راستی که فریادٚ شکایت و دادخواهی از سدوم و عموره بلند بوسته. اوشأنٚ گوناهأن خیلی سنگینه. پس شمَ بیجیر کی بیدینم فریادی که از اوشأنٚ کارأن به گوش رسه انجام دئن دریدی یا نه. اگر اطویم نبه، باخبر بمه. دوتأ از او مردأن از اویه راه دکفیدی شیدی سدوم، ولی ایبراهیم هوطو در حضورٚ خوداوند بیسه. درستکارأن و شریرأن با هم نابود کونی؟ اگه 50 نفر درستکار شهرٚ دورون بیسه چی؟ 50 نفر درستکارأنٚ وسی که اویه ایسه‌ییدی، مردومٚ شهرَ نبخشی و شهرَ نابود کونی؟ حاشا از تو که اطویی بوکونی. درستکارأن شریرأنٚ امرأ بوکوشی، درستکارأن شریرأنٚ امرأ یکسان رفتار بوکونی. حاشا از تو، داورٚ تومامٚ جهان کی عدالتَ بجا نأوری. اگر 50 نفر درستکارم شهرٚ سدومٚ میأن پیدا بوکونم، اوشأنٚ وسی از نابود کودنٚ اویه چشم‌پوشی کونمه. هسه کی خاک و خاکسترٚ مأنستن ناچیز ایسم، جسارت کونمه خوداوند تی امرأ حرف زنمه. اگه اوشأن 45 نفر بیبید چی؟ پنج نفرٚ وسی تومامٚ شهرَ نابود کونی؟ اگر 45 نفرم اویه پیدا بوکونم، شهرَ نابود نوکونم. شاید 40 نفر اویه پیدا ببه. 40 نفرٚ وستی‌یم ا کارَ نوکونم. ای خوداوند، خوأهش کونم مره خشم نیگیر کی حرف زئن درم. شاید اویه 30 نفر پیدا ببه. اگر اویه 30 نفرم پیدا ببه، ا کارَ نوکونم. هسه کی جسارت بوکودم حرف زئن درم. اگه اویه 20 نفر پیدا ببه چی؟ 20 نفرٚ وستی‌یم او شهرَ نابود نوکونم. خوأهش کونم مره خشم نیگیر. آخرین بارٚ ره شمره ایچی بگم. اگه 10 نفر اویه بیسه چی؟ 10 نفرٚ وستی‌یم او شهرَ نابود نوکونم. وختی کی خوداوند خو حرفأنَ ایبراهیمٚ امرأ بزه، از اویه بوشو. ایبراهیمم وگردسته بوشو به خانه. غروب دم او دوتأ فرشته به سودوم فأرسه‌ییدی. لوط شهرٚ دروازه کنار نیشته‌بو. اوشأنَ بیده، از خو جا سر ویریشته، به پیشوازٚ اوشأن بوشو و سر به خاک بنه. سرورأن، بفرمأیید شیمی بنده‌خانه شیمی پایَ بوشورید و شب اویه بیسید. صبحٚ زود رأ دکفید بیشید. نه، شب شهرٚ میأن ایسیم. خوأهش کونم بأیید. لوط پافشاری بوکوده، اوشأنم قبول بوکودیدی. اونٚ امرأ بوشوییدی به خانه، ولی نوخوفته بید کی تومامٚ مردومٚ سودوم، پیر و جوان، از دور و ورٚ شهر خانه دور حلقه بزه‌ییدی. او مردأنی کی امشب تی ورجه باموییدی کویه ایسه‌ییدی؟ اوشأنَ بأور کی اوشأنٚ امرأ همبستر بیبیم. برأرأن، ا شرارتَ انجام ندید. بیدینید، من دوتأ دوختر دأرم کی هیچ مردی امرأ نیبید، ولی اوشأنَ شیمی ورجه بأورم و هر چی کی شیمی دس برأیه اوشأنٚ امرأ بوکونید. ولی ا مردأنٚ امرأ کاری ندأرید، چره کی می خانه دورون پناه بیگیفتیدی. ا مردأی ایتأ غریبه مأنستن بمو امی ورجه، هسه امی پیله‌تر بوستن دره. تی امرأ بدتر از اوشأن کونیمی.